اولی کار شروع کتا روڈے، مند روڈ۔ انشاءاللہ اے روزگار ہم ما کوشش کناں کہ مخلوق را روزگار بدیاں اے چیزا توکا۔ گوشتگے پی ایس ڈی پی پچ پم واٹر سپلائی ما داتا۔ شما بارڈر بند کنے، مارا اعتراض نہیں، بارڈر بند بکنے، اے سی ہم سارت کنگا نہ۔ اگر اے مبی مخلوق پاک مراں گرما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستیں، پیسر ما وش ٹی وی ءِ گزرش ءِ ٹیم ءِ شکریہ ادا کناں۔ آ وقتاً پہ وقتاً کہ مارا انٹرویو علاقے باراں جست کنت اور یہ چیزان توکا مخلوق را معلومات حاصل بی اور اشی شکریہ ما ادا کناں شمئے گا۔ دومی ایش انت کہ ما اولی کار شروع کتا روڈے، مند روڈ۔ مند روڈ ءَ بگر مسئلہ چن گوک ٹو سورو روڈ میں داتا، اشی کار جاری ہیں، کار شروع ہیں۔ اور بلو ٹو شامرا چات، شامرا چات ٹو ملا چات، ملا چات ایف سی کیمپ، تقریباً یہ روڈ مکمل بیتا۔ اشی ہما کازوے بچتگاں، روڈ بلیک ٹاپ چیزی مکمل کتگ، اشی کازوے بچتگاں، اشی کار ہم فائنل توکا کئیت۔ دومی یک روڈ دگہ من داتا، بلو ٹو تلم، تلم ٹو براہوئی ریک، براہوئی ریک ٹو ہفتیں کہیر۔ ایشی ءِ تقریباً ارتھ ورک مکمل ہے۔ ایشی ءِ ڈامبر ءِ کار ہم ٹھیکیدار ہم شروع کتا، یہ روڈ ہم مکمل بی۔ ما کوشش کناں کہ یہ روڈ سجیں تقریباً 55 کروڑ ءِ روڈ آں، یہ جون ءَ تک مکمل بباں۔ اور یہ کار ما مکمل کتگاں اور یہ زمین سرا ہست مخلوق ءِ اگر میڈیا والا رواں چارنت ءِ آ روڈاں چیزاں، آ روڈ اودا موجود ہیں اور روڈن کار بیگ ءَ، انشاءاللہ مت کاراں، کار وتی سختی گونا ما وتی ایس ڈی او، ایکسیان تو گتا، بھائی میں علاقے لوگ کاراں، یہ لوگن کارن توکا ہچ کوتاہی مبی اور بالکل میرٹ بنیادا ایک روڈ منی ببنے۔ اے چو نہ کہ چونکہ ڈامرا بچائینا روڈا سرسری چو گوازینا ہفتگی 6 ماہ بعد روڈ پروشی، اے ڈولا ما بالکل شان نہ الاں اور روڈا منی سختی گونا بکناں۔ چاہے چہ بعد یک اسپتالے من داتا بلو ءَ، بی ایچ او اسپتالے، 15 کروڑ روپیہ اسپتالے اور اسپتال تقریباً نیما رستہ، کار بیگیں، ای جاری ہیں۔ ای توکا تقریباً 15 اسٹاف جاگہ ہیں، ایم بی بی ایس ڈاکٹر ہے، نرسنگ، اسپتال، درست ٹوٹل آئی درائیں سہولت اودا ما موجود کتگا۔ 15 کروڑ اسپتال من داتا۔ بلو توکا چو تقریباً سال یکی اسپتال مزنیں نہ داتا محل کا۔ مزنیں اسپتال یکی من داتا۔ دومی یک ہالے من داتا اسکول ہے، ہائی اسکول بلو ہے۔ اور مزنیں ہالے داتا، اودا ہمائی کار تقریباً جونا ہم اسکول مکمل بیتے۔ اور بلو ٹو سورو روڈ ہے، اسٹریٹ لائٹ ہاں، اسٹریٹ لائٹ داتگاں، اسٹریٹ لائٹ مکمل بیتگاں اور روڈاں سرا لگتگاں کہ مردم روڈ چاریتے ہم شپا روکا لائٹ تا صوبہ۔ ہوم سولر، ہوم لائٹ، ہما اسٹریٹ لائٹ بجلی سرا نہ، سولر سرا کتگاں، آ بھی کار مکمل بیتگاں۔ اور 340 ہوم سولر من داتا۔ ہوم سولر باز جاگہاں لگتگاں، باز جاگہاں تقریباً بلو اور تئی جتجو، یہ علاقہ ہوم سولر مکمل بیتگاں۔ دشت چیزے جاگہ بیتگاں، کاشاپ آپ بچتگاں، تقریباً ہفتگے 10 روچا بعد اودا ہوم سولر ہم لگن کار شروع بان یا ہم کار شروع بیگا انشاءاللہ۔ آؤکیں پی ایس ڈی پی توکا انشاءاللہ ما کوشش کنگا ہیں اسپتال، اسکول اور یہ چیز ما داتگاں اور بندات چک دشتا بازیں جاگہ ہستے مخلوق زمین گیشتریں مخلوق روٹے گھنٹہ مارا دے ڈوزر گھنٹہ ما گیشتر چہ گیشتر ڈوزر گھنٹہ نزیرگا اور اودا ذریعہ معاش آپ نیست ہیں۔ آ نیما دشتا دو سے بور جتا ناکام بیتگاں۔ زمین توکا آپ نیست ہیں۔ آ اودا ما لوٹاں کہ ہما حفاظتی بند دیاں، بند کہ بنداں، اودا بنداتا آپ اوشتے ذخیرہ بھی مخلوق ہما ذخیرہ آپا آپ وارتے۔ اے پی ایس ڈی پی توکا ما مان کتگاں گو دشت علاقے، مند علاقے اور تقریباً ہنی ما 55 گوشتگیں پی ایس ڈی پی ءَ 55 واٹر سپلائی من داتا اور واٹر سپلائی تقریباً مئے مند ءَ تقریباً 10، 15، 20 واٹر سپلائی دنتا ما مکمل کتا اور دشت ءَ تقریباً ہم ہفتگی تقریباً 8 یا 10 واٹر سپلائی دشت ءَ مکمل کتا۔ یہ واٹر سپلائی ما ہما پیسگیں پی ایس ڈی پی بیتگاں، 55 واٹر سپلائی بیتگاں، تقریباً آ ہم فائنل توکا بیا آ مکمل بنتے نی۔ جون ءَ کوشش کناں کہ اشاں درستاں مکمل بکناں سجیں کاراں۔ مرچی منی گوں آئی جی ایف سی ءَ میٹنگ بیتا، ملاقات بیتا، بند کمرہ من بیتگاں، آئی جی ایف سی بیتا، ڈی سی تربت بیتا، کمشنر مکران بیتا، اور ظہور بلیدی صاحب بیتا، مینا مجید صاحبہ بیتا، اور تقریباً سیکٹر کمانڈر بیتا، آ درو ما نشتگیں باقاعدہ ما بارڈر بارے سختی ءَ گونا آئی جی ایف سی گونا گپ جتا اور ہمیں بارڈر بارے سر تو بارڈر پچ بکن، بارڈر پچ نہ کنے، حالات مزید خرابی ءَ روگا ہیں۔ اور تقریباً مارا آئی جی ایف سی ءَ ہمیں امید داتا، گوشتی کہ حاجی صاحب بالکل ما بارڈر پچ کناں، بلے بارڈر تو پچ کنے مخلوق ما اشے کہ مخلوق دلچسپی زیرگا نہیں۔ ما بارڈر پچ کریں، مارا نقصان دے گا، مارا جرگا ہیں، مارا کشگا ہیں، بارڈر وجہ ما نقص ورگا ہیں۔ گوشت سر تو بارڈر سرا نقص ورگا نہ تو بارڈر پچ کریں، بارڈر مخلوق ذریعہ معاش رسی۔ اگر ذریعہ معاش بند بہ بی، ہمیں مخلوق رو دزی کن، ڈکیٹی کن، دگہ غلطیں کار کرتے، بازیں چیزیا مخلوق غلطیں راہ روتے۔ تو مہربانی بکن، تو علاقہ، مئے علاقہ، سجیں علاقہ، پورے بلوچستان ہے، ساؤتھ بلوچستان ہے جنرل ہے۔ اے درائیں ذمہ داری تئی سرا کہ تو مخلوق ءَ را اے چیزا مچار کہ یکے ترا مثلاً گوشی کہ بھئی بارڈر پچ کن دہشت گردی، چو چیزا مچار، تو چاہ چہ بالاتر بہ بی۔ تو مہربانی بکن، اے بارڈر پچ بکن، ما کہ تاکہ مخلوق ءَ ذریعہ معاشی بی، انے ادا نہ فیکٹری ہستے، دگہ کارخانہ ہستے، دگہ روزگار ہستے، ٹھیک ہے، شما، شما بارڈر بند کرے، مارا اعتراض نہیں، بارڈر بند بکنے۔ بلے بارڈر بند کنگا چہ پیسر مخلوق را روزگار بدیے۔ مخلوق را روزگار شے کارخانہ بینے دا، فیکٹری بجنے، مخلوق را روزگار نوکری بدیے۔ جب تک یہ چیز نیستا، شما مہربانی بکنے، بارڈر پچ بکنے۔ بارڈر کہ پچ کتا، مخلوق دی بارڈر دلگوش کارخانہ و روزگار بھی مخلوق وہی کاروبار ہے علاقہ، ایک ٹیل کار و کاری نہیں، بلے مجبوری مخلوق کارا کنگے۔ گڑا آئی جی ایف سی ءَ مرچی مارا ہمے امید داتا کہ انشاءاللہ حاجی صاحب ما ہفتگے 10 روچ توکا شمئے بارڈر بالکل پچ کناں اور بارڈر ما شمئے ہما ڈولا پچ کناں کہ پیسرا مئے گاڑی پاکستانی شتگاں ایران آکا ٹیل جتا۔ نی آ ڈولا ما نیلاں ہے۔ باقی ہرچی کہ مئے گاڑیاں پاکستانی آ بیایاں اودا بارڈر سرا۔ ایرانی گاڑی بیایاں بارڈر سرا، ہمے ٹٹ کرا، ہمدا ٹٹا یکے دومیگا ہمدا تیلا وتی بچیاں کہ اودا بازیں ردیا آ پیر کور جو ہستے یک بلائیں کورے، شیپے، بلائیں نالے۔ اودا ہر وقتا کہ ہور بی مخلوق جان، مال، گاڑی، مشینری بازیں نقصان بیتا و بازیں شوا دیتا ہم میڈیا دیتا کہ آپا گون بیتگاں شتگاں۔ گاڑی، زمباد اور جریکان، تیل تو مخلوق ہے مزنیں نقصان تے بیتا۔ ما اے نقصانانی بچگ واسطہ ما لوٹاں ایشیا ہمے ایرانی تیل بیایاں عبدویا، عبدویا پاکستان ما یک بلائیں جالی ٹٹے بنائینے، ہمے ٹٹ توکا تیلا بیایاں، آ بیایاں ہمدا بلائینا ٹیلا، پاکستانی گاڑی چمدا لوڈ بکناں، چمدا ببرنت تربتا رواں، مندا رواں، گوادرا رواں، روشاپا رواں، ہمے علاقہ وتی برو تیلا وتی بہا بکناں، ذریعہ معاشہ بنائینا۔ یہ آئی جی ایف سی مرچی ہمے گپ تا۔ باوجہ بہترین کارے، ما ایشی اپریشیٹ کریں کہ تو چشیں چیزے کنے کہ مخلوق ءَ نقصان ءَ ببچی۔ بالکل، آئی ءَ بالکل مارا وعدہ کتا، وہی کتا، ما شما بارڈر پچ کنیں چیز تو۔ ما وتی محکمہ توکا ہنی 400 چیزے نوکری دئیگا فشریز توکا۔ تقریباً ماہ ڈیڑھ ماہ توکا ما وتی علاقہ مکران بلوچستان ہنچ مختلف جاگہ ہستاں، ہرچی کہ فشریز ہے اودا کا ہستاں۔ ما آ مردمانا تقریباً 400 مردم ما روزگار دیاں ہنی۔ اور دیمترا ہم وتی ما پی ایچ ڈی پی توکا ما کتا گوں کہ انشاءاللہ دیم سالا 25 26 ہم چیزے نوکری ما مخلوق را بدیاں کہ مخلوق را ما نہ گوشاں کہ ما درستیں مخلوق پورے بلوچستان مکرانے گا، مندے، دشت، تربت ما 5000 مردم نوکری دیاں۔ ہرچی کہ منی دستا بی، منی وسا بی، من نوکری ہاں کوشش، زیادہ سے زیادہ کوشش وتی مردماں، وتی علاقے مردماں بدیاں۔ ہنی 400 نوکری بدے گا، حالی فشریز توکا۔ مختلف محکمہ توکا تقریباً ما ہنی 40 سے 50 نوکری دگہ دے گا مردماں۔ ادے مختلف ہیں، مثلاً ایجوکیشن ہے، پبلک ہیلتھ ہے، اور تی بی اینڈ are محکمہ ہے، اور تی انڈسٹری محکمہ، مختلف محکمہ، یکے دو نوکری پچ گپتا، یکے چار نوکری پچ گپتا، یکے پنچ نوکری پچ گپتا، یکے 10 نوکری پچ گپتا، وتی علاقے واسطہ تاکہ مخلوق را روزگار برسی۔ یہ انشاءاللہ یہ روزگار ہم ما کوشش کنیں کہ مخلوق را روزگار بدیا چیز توکا۔ سر بجلی والا ما گپ جتا، کیسکو چیف ء گونا منی ملاقات بیتا، من شتگاں ریکویسٹ کتا، مئے پیسرا مند ء بجلی بیتگاں 4 گھنٹہ، جبکہ ما ہنی 10 گھنٹہ کناں، یعنی 10 گھنٹہ مندا بجلی دے گئے ٹوٹل۔ اور من ریکویسٹ تو گوشتا کہ تو بجلی ء مزید بڑھائیں، گوشتی آئی صاحب بالکل من بجلی ء شمارا 24 گھنٹہ بجلی دیاں، بلے مخلوق بل بدا، بل دئیگا تیار بہ بی، ما بالکل بجلی دیاں۔ اور ما وتی عواما، وتی قوما، وتی براتاں، وتی عزیزاں، وتی گواراں دستبندی کناں کہ آ بجلی ءَ بلا بدیاں اور ما کوشش کناں کہ بجلی ءَ ہم کوشش کناں کہ بجلی زیادہ سے زیادہ بجلی ءَ مردماں علاقہ ءِ توکا مخلوق ءَ را بجلی برسی اور سہولت بھی۔ اے گرمی ءَ، اے حالات ءَ ما گندگا تربت ءَ مرچی گندگا ٹمپریچر 50 ہے، اے سی ہم سرد کنگا نہ۔ اگر اے ما بھی مخلوق پہک مراں گرما، ما کوشش کناں کہ وجہ شاہ ہنی 10 گھنٹہ ما بجلی کتگا، بلے مردم کو بل کے بدیاں، ما شاہ 16، 17 گھنٹہ تک ہم کوشش کناں کہ اے بجلی ءَ لوڈ شیڈنگ ءَ کم بکناں۔ ایسا یکے گیشے کہ مندے ہمے سبب تی حلقہ کو دشت نا، دشت ءِ حوالہ تی چی پلان است؟ سر، دشت ءِ حوالہ ءَ ما چیپا گپ جتا گوں، دشتا بجلی نہیں ہے۔ اور ما انشاءاللہ کوشش کنگا آیاں کہ دیم ءِ PGDP توکا گریڈ اسٹیشن سولر ءَ بجناں۔ انی مندا ما یک گریڈ اسٹیشن پاس کرائیں تا 250 لوگ ہے، 2000، تقریباً 250 لوگ ہے، آ ہوم سولر آ اور یک گریڈ اسٹیشن ہوم سولر ہے، من جنگا آیاں اودا مندا۔ اگا بیت کامیاب بیت، گڑا من کوشش کناں کہ وتی علاقہ مندا اور دشتا تھرو آؤٹ ما ہما ہوم سولر سرا بکناں، ہوم ءِ گریڈ اسٹیشن بھی ہوم سولر ہے اور گریڈ اسٹیشن ذریعہ لوگاں مردماں بجلی بدے، سرکار بجلی آ دات نہ کناں غریب مردماں، تاکہ ایشی سرا وتی ذریعہ معاشا بکناں و کاروبار آ وتی بجلی آ وتی اے سی آ چیزا شپ روچ ما ادا کوشش کناں کہ سولر رائز یا گریڈ اسٹیشن بدیاں۔ اور ما کوشش کرگا کہ ہنی مندا 2026، 2025 ءَ یک بندے گا 250 لوگ ہے، 250 لوگ ہے یا گریڈ اسٹیشن برائنا۔ اے اگر کامیاب بیت اور ما کوشش کناں کہ دشتا ہم بعض جاگہ بجلی نیست، اودا ہم بجلی سہولت ہو، ہمیں سولر رائز ہے، گریڈ اسٹیشن میں بجنا کہ مخلوق را بجلی بدیا۔ مند توکا بعض جاگہ اگر یہ کامیاب بیت، ما مطمئن بیتے اور انشاءاللہ تعالی شے مزید ما بڑھائنا تاکہ مخلوق را بجلی سہولت انشاءاللہ یہ دستبردار با ایران بجلی یا بجلی روزانہ بجلی نی ہا نی آئی ایشی کہ وہ مفید با سولر سرا با اور مخلوق وتی ذریعہ معاشا چیزا ما سولر ذریعہ وتی بکناں۔ ما مخلوق را ہمیں گوشگ لوٹاں، مخلوق وت منی کاراں گندگے، ما باید ما مگوشاں مردماں۔ مردم منی کاراں مطمئن آں، مردم وت اپریشیٹ کناں۔ اگر منی کاراں مطمئن نہ آں، مردم گوشاں کہ حاجی صاحب کاراں نہ ہم مردم گندگا آں۔ ما وتی علاقہ توکا کار کنگا آں، منی علاقہ توکا ہمیں تقریباً 1 ارب، 1 ارب 20 کروڑ روپیہ کار ما درنگتا کنگا آں وتی علاقہ توکا۔ اور ہمیں علاقہ توکا کہ بازیں مردمے گوشی کچھ کار نہ بیگے، ما ہم اپیل کناں مردماں کہ وجہ شو ٹیم راہ بدیے، میڈیا ٹیم بھی یا دی شکلی بھی برواں بچاراں کہ وجہ حاجی برکت حلقہ کار بیگا، اسپتال آں، روڈ آں، اور 1122 ہے، ریسکیو ہے، یہ ما بنے انے دے گا ہم اودا 20 کروڑ مندا۔ اور تئی ہنی مسئلہ شے کہ پورے بلوچستان، پورے ڈسٹرکٹ آ صرف تئی تربتا پائپ بریگیڈ آ، باقی تمپا دشتا ہچ جاگہ نہیں آنے، ما یا پائپ بریگیڈ مندا دے گا۔ آئی توکا تقریباً 50 سے 60 نوکریاں ہما علاقے مردم ہم رسد تو۔ ایشی ہم دے گا مردم وتی حلقے توکا، تاکہ مخلوق مطمئن بباں کہ اودا کہ واقعی حاجی صاحب کار کرگے۔ اور مخلوق آرا ما دستبندی کناں، آ بیا من دستا مضبوط بکناں اور گوں منا ہمکاری بکناں اور ہر چی کہ منی دستا بھی بہن واسطہ کناں، آن دستا ہر چی بھی ہمنا گائیڈ بکناں، کوشش بکناں کہ حاجی صاحب تو یہ کارا بکن، کارا بازیں چیزیں ہست کہ منی ذہنا نہیں آئے گئے۔ مخلوق علاقہ بہتر زانا، آ منا بگوشا کہ بھئی یہ کار توکا کمی آ، یہ کار توکا کسری، کمی کسری ہستے، منا بگوشا، ما وتی کاران توکا ہما ٹھیکیدارا ڈنڈا زورا ہرچی کناں کہ بھئی کارا منی گا میرٹ بنیادا بکن۔